کہ باید انت اردو را اہمیت دئیگ بہ بی اور آفیشل زبان اردو بہ بی، ہما اپلیکیشن ءِ جند ہم انگلش ءِ تہ لکھوک بی۔ مطلب ایش انت کہ اگر من سمجھین کہ بلوچی، براہوئی ءِ مادری زبان ہرچنکس کہ گوشگ بینت، تو آوان مچن اہمیت دئیگ بہ بی، پر آوان سرا مچن کار بہ بیت۔ ہر کس وتی بیسک ایجوکیشن ہم آئی تب کنت، وتی زبان انت، بلوچی، براہوئی، سندھی، سرائیکی، پرشین، ہر چیز کہ ہمے ادا است انت۔ اور دومی ایش انت کہ چو کہ تا گوشتے، میڈیم آنا دارگ ءِ خاطر مروچ باندا نون ما ہیال کنن اے آئی ءِ وقت انت۔ کمپیوٹر شت، اے آئی ءِ تہ چینج بوت، ہر وڑیں اسکرپٹ ءَ لکھے، ڈرامہ ءَ لکھے، افسانہ ءَ لکھے، منا اے چیز ضرورت انت، آ چیز سیکنڈ انت ترا دنت۔ خوش قسمتی ءِ گپ ایش انت کہ بلوچی اے آئی ءِ تہ یا گوگل ٹرانسلیٹر ءِ تہ ٹرانسلیٹ بیگ انت۔ الحمدللہ براہوئی ءِ تہ ہم تقریباً 60% کار ایشی سرا ہم بوتہ کہ باندا ما گندن کہ باندا آؤکیں روچان تہ گوگل ٹرانسلیٹر تی آدگہ زباناں گوں ہوار ہوار براہوئی را ہم ٹرانسلیٹ کنت۔ اگر تہ انگلش ءِ تہ چیزے لکھے تہ لکھے گے، ٹرانسلیٹ انٹو براہوئی، یا براہوئی ءِ تہ لکھے تہ ٹرانسلیٹ کنے گے اردو ءِ تہ یا پشتو ءِ تہ یا ہندی ءِ تہ یا دگہ زبان کہ آ اے آئی ءِ حصہ انت، تو باندا اے چیز ہم بوت کننت۔ منی جند ءِ کوشش اے بیگ انت کہ جی۔ براہوئی ءِ تہ گوں ما ہر چیزیں مواد است، ہلکی شاعری یا قصہانی کہ ہمے بیسک ادب یا لٹریچر ہما گوشن کہ شہ ہلکاں شروع بوتہ، تو ہما منی کوشش ہمیش انت کہ ہما ایشان ءَ اے آئی ءِ حصہ، گوگل ءِ حصہ بکنن، تاکہ باند ءَ آؤکیں روچ ءَ ہمے طالب علم دنیا ءِ ہر کجام کونا بہ بیت، آ براہوئی ءِ اگر بیک گراؤنڈ ءَ یا تاریخ ءَ یال کنگ لوٹیت یا کونیں شاعری یا مزاحمتی شاعری یا کدی ءَ شہ مزاحمت شروع بوتہ ادا، آ مچ انا یک کلک ءِ سر بکنت اور کتاب آئی تہا موجود بین، شعر و شاعری آئی سر موجود بین۔ منی کوشش ایش انت کہ من اے مڈی ءَ مچ کنین اور اے آئی ءِ حصہ بکنین۔ باز جوان۔ لازمی شرفداراں ہمے گپ انت کہ بھئی زبان اگاں تو شے اہمیت بی تو نوکیں دور مطابق آرگی۔ اے آئی انچو کہ گوگل ٹرانسلیشن تو اے نیمگا کار ءَ تو لازم آئی توکا جدت کے، آئی توکا نوکیت کے، روزگار وسیلہ جوڑ بی و نوکیں دور ءَ ہما دیما شتیں زباناں گوں ہم ہوار بی و آئی اثر پدا مہلوکا رساں، مردماں رساں۔ تو اے ایشی اجازت تو ہر وقت است ہے کہ جدت و نوکیت تو ہر شعبہ زندگی توکا اتکا، میڈیسن حوالہ بہ بی، ٹیکنالوجی حوالہ بی، دنیا اے شعبہ اتکا، اور زبان توکا کہ آئی توکا فرق نیست ہیں، بلے آئی جند وجود ءَ وگار مکن، بلے آئی توکا اگاں یک جدتی کیت ہیں، یک تبدیلی کیت ہیں، پہ آئی خوبصورت کنگ واسطہ، آئی پہ جوان کنگ واسطہ، تو ایشی توکا بدلی، خرابی نیست ہیں۔ بلے اے نہیں کہ آہاں تو فراموش بکنے، آہاں مانا مکنے کہ بھئی بلوچی وان نیست، ما اردو ءَ گپ جناں، ما انگلش زاناں۔ بھئی انگلش تئی زبان نہ ایں، انگلش تئی مجبوری ایں، انگلش تئی لاچاری ایں۔ پرچہ کہ درائیں کار تئی انگلش ءَ باں، تئی ایگزام امتحان انگلش ءَ باں، روزگار انگلش وجہ رسی، من نہ گوشاں انگلش وانگ بی، انگلش لاچاری ایں، بلے انگلش ءَ گوں تو فطری رشتہ ہی نہیں کہ تو آ زبان ءَ انچو فطری حوالہ دوست دارے۔ ترا وتی ماتی زبان کجام بھی زبان بی، آئی گوں ترا یا قدرتی یک رشتہ ہستیں، قدرتی واہگے ہستیں۔ تو ہم سمجھ، سرپد بی کہ باید آ رشتہ فطرت ءَ گوں دور دارگ مہ بی، فطرت ءَ مردم نزیک بی، فطرت ءَ دور بوگ بازیں نقصانے پیدا کن۔ جی اگاں انچو کہ مرچی ٹیکنالوجی دور ایں، مرچی اے چیز واسطے کہ مرچی خاص کر بلوچستان ءِ مردماں یا بلوچ ءَ یک بلیسنگ انٹرنیٹ ءِ ذریعہ، سوشل میڈیا ءِ ذریعہ کہ وتی کلکی شاعری یا کلکی لبزانک ءَ ریکارڈ بکن، آڈیو دروشم ءَ، ویڈیو دروشم ءَ، کیمرہ ءَ ریکارڈ بکن۔ اے یک وسیلہ اے، پرچہ یکیں کیمرہ کہ مردماں 2، 2 لکھ ءِ آئی فون گوں۔ جی۔ بلے آہاں جسٹ تو وتی انٹرٹینمنٹ ءَ گانا و چیز گوش دارن، بلے ایشاں انچو سمجھنی کہ وتی علاقہ ءَ ہما پیر و بلوکیں چاچے یات ایں، بتلے یات ایں، یا واقعہ قصہ یات ایں۔ جی۔ تو ایشاں ریکارڈ کنگ و دیم آرگ، اے وڑیں فکر چیز ضرورت استیں۔ پرچہ مئے بلوچی یا براہوئی بھی مئے درائیں ادب ایں، آ چا سینگا ایں، جی۔ آ مئے زبانی ایں، وربل ایں، تو اورل ایں، تو آئی ءِ پہازگ واسطہ اے سائنس چنچو اہمیت ایں۔ تو ظاہر گپے کہ مروچی باندا ما کجام جنریشن ءِ تھا زند گوازینگان، اے سائنس ٹیکنالوجی وقت ایں۔ ہاں۔ 1990 ءَ پد ہر کجام زاگ پیدا بی، آوان گوشن زی جنریشن ءِ زاگ۔ زی ءِ مطلب ایش انت کہ مچ ٹیکنالوجی زمانہ ءَ پیدا بوکیں زاگ انت۔ نون اے وقت ءِ تھا زیین یا گوزوکیں روچان اما کہ اما گوشتن کہ امئے ادب سینہ بہ سینہ اتہ۔ نون امائرا اما آ وتی تاریخ ءِ حصہ جوڑ کرتہ کنن، اما قصہ آنا، متل آنا، وسائط آنا، شاعری آنا، ہلکی آنا، اما مچ کرت کنانے گوں ما باز جوانیں میڈیم ہستیں۔ اولا اما گوشتن کہ بھائی اے ٹی وی ءِ تہ چلیتہ نہ کنن، نون تہ پہ وتا یوٹیوب چینل جوڑ کرتہ کنے۔ نون تہ فیس بک ہم داتہ کنے، ویب سائٹ جوڑ کرتہ کنے، وتی جندے کہ بھائی من اے چیزانا مچ کنگ شروع کرتہ۔ اولی روچا ممکن انت تی سائیڈا فوکس مہ بیت دنیا ءِ یا ہما مخلوق ءِ کہ آ انٹرسٹڈ انت ہما چیزاں تہ، آؤکیں 10 روچ ءِ تہ، 15 روچ ءِ تہ، سال ءِ، 2 سال ءَ پد مخلوق ءِ رجحان تی نیمگ ءَ بیت۔ نون اما یک وقت دیستن کہ نوشکی ءِ تہ نوک سر ءِ تہ کیبل آت۔ کیبل آت، کیبل ءِ آیگ ءَ بازیں مخالفین اتنت، مخالفت اش کو، شاہی پد اما اد یک چینل پچن کو نوشکی ٹائم ءِ ناما۔ جی۔ تو نوشکی ءِ ہر چنکس کہ ادیب، شاعر، دانشور، فنکار، ہر چیز کہ اتنت، اما آوان آورتنت۔ چونکہ اما ادا پروگرام کنگان، اما آ دم ہر شپا جتائیں موضوع سر پروگرام کرتن۔ یک روچے گوازی ءِ سر، لیب گوازی ءِ سر پروگرام ات، دومی روچ اسلامی پروگرام ات، سیمی روچ ادب و لٹریچر ءِ سر پروگرام ات۔ جی۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ مڈی ءِ مچ کنگ ءِ مختلف انت طریقہ انت، چو کہ تا گوشت ئے، اما بآسانی مچ کرتہ کننش۔ ہاں۔ کیمرہ 24 گھنٹہ گوں من گون انت موبائل ءِ صورت ءَ۔ من ہر جاگہ شتن یک انچیں چیزے دیستن کہ من سمجھین کہ ایشی سر تحقیق ریسرچ بہ بی۔ جی۔ کوہے ءِ تہ، تلارے ءِ تہ، مردمے انچیں کہ آ دشت انت، آباد بوتگ انت اور آ وتی زند ءِ تہ بازیں چیزاں دیستگ انت، اما شما سر بوتگ انت، اما نہ دیستگ انت، نہ وانتگ انت، نہ مئے تاریخ ءِ حصہ انت، اما آوان تاریخ ءِ حصہ جوڑ کرتہ کنن۔ اے باز جوانیں یک موقع ءِ گوں مئے ورنا گون انت کہ آ وتی کیمرہ آناں، وتی موبائل آناں جوانیں وڑے ءِ تہ استعمال کرتہ کننت، بجائے کہ وتی ٹک ٹاک ءِ جوڑ کنت یا تصویرے، تو آ وتی مڈی ءَ ہم مچ کرتہ کنت ایشی تہ۔ بلے ٹک ٹاک ءِ توکا اگاں وتی بلوچی زبان و ادب و لبزانک کاری گوں ایشی مارا اعتراض حقیقت باز جوانیں چیزے باز سر۔ جوانیں۔ جی شرپ دار اشکنوکاں چاروکاں، لازمی انچو کہ ہر ادارہ وتی کرد انت۔ نوں پی ٹی وی کوئٹہ سینٹر ءَ کہ 964 ءَ جوڑ بوتا و پدا شش ساری پدا کینٹ ءَ بوتا، تو ایشی تاریخ ءَ ادا ہوں آئی ءِ ہزمت ہستاں۔ ریڈیو پاکستان کوئٹہ بھی ایشی چہ ساری 951 ءَ کراچی ءَ جوڑ بوتا، آ زمانہ 956 ءَ پدا کوئٹہ ءَ۔ تو آئی ءَ ہوں پہ بلوچی، براہوئی، پشتو، ہزارگی زبان ءِ واسطہ یک مزنیں ہزمتے کتا۔ تو لازم ادارہانی توکا اے کار باں۔ ادارہاں اگاں دیمروی دیگ باں، ادارہاں کہ بند کنگ باں، ادارہاں مالی بحران ءِ شکار باں، تو لازم آ وتی زبان لبزانک ءِ چون خدمت ءَ کناں۔ و دنیا ءِ توکا بچارے، دیما شتے ملک امریکہ ایں، اودا چنچو زبان گوشگ بی، درائیں زبانانی وتی پروموشن بوگا ایں، ترقی بوگا ایں، اور ہمے وڑا نزدیکی ہمسایگیں ملکا بچارے، اودا چنچو کلچر ہستاں، چنچو زبان ہستاں۔ تو اے آئی ریاست ءِ واسطہ پریشانی باعث مہ بی، بلکہ ایشانی سمبھائینگ، ایشانی خوبصورت کنگ، ایشانی ردوم کنگ جوانیں چیزے۔ اگاں ایشانی خلاف بہ لازم مردمانی توکا ہما وتی زبان ءَ گوں، وتی لبزانک ءَ گوں مہرے ہستیں، آ نفرت ءِ دروشم ءَ مختلف رنگا ظاہر و پدر بی۔ تو ایشی شتریں کہ اے انسان ءِ فطرت ءَ گوں تعلق ایں۔ وتی انسان فطرت ءَ چہ دور مئے، تو اے نیمگا مزید کار کنگ ءِ ضرورت ہستیں و ما لوٹیں کہ جی، اگاں انچو کہ پروڈیوسر میر احمد گوشگا ایں کہ زبانانی حوالہ کار کنگ ءِ گنجائش ہستیں، تعلیمی ادارہ ہستاں، و عام صورت ءَ اکیڈمی ادارہ ہم ہستاں، بلے سیر وزگاریں مردم ہم سپورٹ کت و کناں وتی زبان واسطہ۔ جی۔ و مستریں ممکن ذمہ داری لیڈرانی بی۔ حقیقت۔ لیڈر مثل اسمبلی قانون سازی کناں، ایکٹ پاس کناں یا توارے جوڑ باں۔ جی۔ مجموعی طور ما اے واقعہ پد کہ مئے زبان بند کنگ بابت بوتا، لہتے مردماں گپ جتا، بلے انچو زبان مردم اسمبلی نشتگاں، سینیٹ نشتگاں، آ وڑیں توارے جوڑ نہ بوتا۔ تو ایشی وجہ چی بوت کنت خیالا؟ ڈاکٹر صاحب، اے کہ است مسئلہ را سنجیدگی تہ پو بئیگی انت کہ اے مسئلہ صرف یک مردمے یا یک ڈپارٹمنٹے نہ انت۔ جی۔ اے مسئلہ یک صوبہ ءِ تہ ہما مخلوق ءِ گند کہ آ بزگیں مخلوق تنیختی اے چیزا پو بئیگا نہ انت۔ جی۔ کہ آؤکیں روچا منا چنکس دگہ شیشی پد مسئلہ۔ اگر من بحیثیت یک قلمکارے گوشین کہ مروچی تہ گوشئے کہ براہوئی، بلوچی یا پشتو ڈپارٹمنٹ منا فائدہ گش نہ داتا۔ من شش ماہ اے سوجا کنین کہ کیمسٹری، فزکس، بایو یا میتھمیٹکس یا ایون انگلش کہ انٹرنیشنل زبان ہے۔ ہاں۔ اے دا کجام اسٹوڈنٹ ایوڑیں دراتگن شے اداران تا کہ آ گوں دنیا ءِ دومی ملکاں کمپٹیشن اش کرتا۔ جسٹ ہم 17 گریڈ نوکری رستا۔ نوکری گرگ ءِ خاطر اگر تو نوکری پیدا کنے، نوکری رسی۔ دروازگاں پچ کن پہ براہوئی پشتو ءِ مچ مردم پی ایچ ڈی کتا، ایم فل مچ۔ ایم فل، پی ایچ ڈی کنوک دنیا ءِ۔ دگہ پرائیویٹ سیکٹر ءَ ہاں جنریٹ چیزے نہ کتا۔ جی ہاں۔ ہاں، 17 گریڈ ملازمت رسی۔ ملازمت ءِ خاطر ایش انت کہ تا اگر نوں انگلش پوسٹاں کنے، بلوچی ءَ بکن۔ 2006 ءَ پد منی خیال شی سروس کمیشن ءِ تمنا دیستگ اوں، لینگویج ءِ کس لیکچرر زورگ بہ بیت۔ اگر تہ لیکچرر زور تو منی ورنا ءِ چہ ذہن ءِ تہ اے سوال پیدا بیت کہ یار من وانگ اوں، باند من 17 لازم آئی ءِ روزگار، روزگار گری۔ آئی ءِ حق نا۔ اگر تہ روزگار دئیگ ءِ ہما درگان مچ نہ بند ات کرتا، اور تہ روے سوشل سیکٹر یا سوشیالوجی گوشے مسٹ انت پرتی خاطر یا سوشل ورک۔ تو ظاہر انت گپے گڑا اگر آئی اسکوپ راستہ پیدا کسا پیدا نہ جی ہاں، ذہن ءِ تہ ایر کرتا کہ بھائی منا نوکری گرگی انت، کسانی روزگار کنگی انت، تو ظاہر انت گپے۔ تو سیاسی لیڈر انت سرا یا سیاسی پارٹی انت سرا اے مروچی لازم انت کہ ایشی سرا سیریس سوچ بجننت۔ یک ادا ورکشاپ کرتیننت، کانفرنس لوٹائینتیننت کہ بھائی امارا وتی دستان سرا ایر کنگی انت اور سوچگی انت کہ مروچی اے منی ڈپارٹمنٹ ان خلاف اگر اے سازش بئیگ انت، ممکن انت کہ مروچی اما کم من آواز زرتنت تو اے پدی بوتنت یا اشتنت، سال دو سال پد واپس گوشنت ہمے گپ بینت کہ بھائی بحران انت۔ یونیورسٹی ءِ سرا اے بحران انت، تو بحران ءِ واحد حل ہمیش انت لینگویجز ان بند کنت۔ ہاں۔ تو باید انت گڑا اما یک انچیں توانائیں توارے بزرتینن کہ آ پد اے قدم ءِ یا اے نیمگ ءَ سوچ جنگ ءِ بجائے دگہ سائیڈ ما وتی یونیورسٹی مثال دیاں، اگاں اسٹیٹسٹک ڈپارٹمنٹ ایں، فزکس ایں، اسٹوڈنٹ کم ایں۔ جی ہاں۔ لینگویج ءَ چہ میگا چہ کمتر ایں۔ حقیقت۔ فلسفہ ایں۔ جی ہاں۔ اور نفسیات انگا ہستیں، بلکہ اوور آل فیس زیادہ بوتگاں، سیمسٹر سیز بوتا، جی ہاں۔ نو علاقے مردم غریب آں، ہر روچ ہڑتال و کار ایں، لازم ایڈمیشن ریشو کم بی۔ جی۔ بلے تو وسیلہ جوڑ کن، روزگار وسیلہ جوڑ کن یا فیساں کم کن، جی۔ تو لازم مردم وائن نا، پدا مرچاں آپشن زیادہ جوڑ بوتا۔ جی۔ نو مھلوک روت پنجاب ءَ وانگا، ملتان ءَ رو، لاہور ءَ رو، اسلام آباد ءَ، پشاور ءَ، نو مھلوکانی ہما غریبی توکا ہم یہ جذبہ پیدا بوت۔ حقیقت۔ تو وتی اداراں کہ بوسٹ اپ کنے، ماحول جوڑ کنے، تو اے وڑیں معاملات وتی جاگہ لازم باں، تو ایشی بند کنگ من کناں مزنیں نقصانے بوت تو کم۔ حقیقت ہے۔ جی۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، ما بحث و تران کنگا انت زبان و ادب حوالہ، پرچہ کہ زبان و لبزانک یا ہر قومے وتی پجاراں، آہانی شناختاں، تو پی ٹی وی بولان ءِ مساری گپ جا، اے بلوچستان ءِ کلچراں دیما برگ ءِ واسطہ نوں ہزارگی زبان ہم چہ ہوار کتگ گوں۔ تو لازم اے درستیں آنی وتی یک کنٹریبیوشن ءِ براہوئی ہم بوگا ہیں، بلوچی ءَ، پشتو ءَ۔ تو زبان دنیا ءِ توکا دیما شتگیں ملکاں بچار، سائنسی طورا یا مٹیریل ہمچو ترقی کتا آنی زندگی، بلے آہاں وتی زبان ءَ گپ جنگ شروع کتا۔ تو یورپی ملکاں کسے اسکالرشپ سی بروتے، آئی ءِ ساری شرط ہمے بی کہ تو مئے زبان ءَ ہیل کن، نوں تو یونیورسٹی ءَ ونت کنیں۔ نوں مردم رو، اگاں سویڈن ءَ رو، سویڈش سکھی، اٹلی ءَ رو، اٹلی زبان ءَ سکگ لوٹی، تانکہ من نوں اودو بیاں۔ تو ایشی ظاہر بی کہ آہاں وتی زبان داشتا، سائنس ءِ ترقی وتی جاگہ اہم ایں۔ ما اے احساس کمترے تہا مہ بیں کہ بلوچی ءَ گپ جنگ عیبے، ما انگلش ءَ گپ جنیں مئے سنٹ برز بی۔ نہ، اے احساس اے، اے احساس ما حکومت ءَ پیدا کتا یا حالات ءَ پیدا کتا۔ گڈسر آخرا سمجھ گپے جلوٹے مختصر۔ ڈاکٹر صاحب، گپ ایش انت کہ